गप्पा था मोहतरम गप्पा था भले चौक के मैं भी बेसिक गो जिक्रिया को ताल्लुकदार हूँ वाजे हर्ज की गप जतगा ए गप सज्जा आवानी जो दीन है तो का शामिल नहीं है उसकी गप फिर कान तो का लातिया मौजूदा का उतरा मुसलमान गुशा जी बल इशरक हम पूरा ईमान नफिया का दुरुस्त अमलन तैयार ना कलमा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी दो मिशन को आज खुशीमा रमज़ान रोचगा मनने और मुसावती ज़िगरी कम्युनिटी अक्शन शुमा अगर सफ़र थो वतारा दो का मदिया आम सादा मुसलमान दो का मदिया उती जंद ज़िगरिया ना जाहिलान हम दो का मदिया तो चिंगो समझा ना खुशमा मन्ना और बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि ताला व बरकातुहू उम्मीद कनी शोदरा जोड़ वश बे अल्लाह शौल सेहत और आफियत बदा मावती दीवान आगाज़ में दुआ अल्लाह सुब्हान तआला माशर दीन समझा दीन सर अमल कना और दीन पैगामा देमा रसन के तौफीक बिदाम चूँकि रमज़ान दुम्मी अशरा चल गए अल्लाह सुब्हान तआला मारा शोरा अस्तायात पे ताकि रमज़ान आखिरी अर्ची के बाद तभी अल्लाह दरगाह पे करने और पता इंशाल्लाह इसी बाद यक जुमा यंगा में प्रोग्राम हंसते रमज़ान बार अगर अर्ग बरात यार गुहार सवाल हंसते तो राबिदन इंशाल्लाह ताला कोशिश करें कि रमज़ान अर्ची मसाइल में आवनी जवाब वाजे कर रोश में कर राबिद इंशाल्लाह अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातहू वजह जोड़ वश बराबर खैरियत है अल्लाह फजल करम अल्हम्दुलिल्लाह वजह चूँकि रमज़ान मुबारक जो से माँ चला गए दुमी अशरा तो खाएँ तो मुफ्ती शामिर साहब एक आडियो अतका के जो से रमज़ान एहतराम वास्ता चूँकि मारा मालूम है कि मैं अर्ची की ज़िक्री बरात हस्ता आवानी एच मरदम रोचक ने को बराए नाम लगती खुशी कि मैं रोचक अमल रोचक ना हूँ और आवानी दीन तो का भी ये चीज़ फ़र्ज़ नहीं क्या रोचक बिवा भले इशिए जो से जवाब सही जो से नसीर कमाला ने के हंसते वाजे इशिए जवाब इरादा तक 4 तकरीबन मिनट आडियो है और वाजे गप सकें शर्रे गप्पा था मोहतरम गप्पा था भले चूँकि मैं भी बेसिक गो जिक्रिया को ताल्लुकदार हूँ वाजे हर्ज की गप जतगा ए गप सज्जा आवानी जो दीन है तो का शामिल नहीं है उसकी गप्पा वाजे ए गप्पा खुशी के माँ अल्लाह में यक्के अल्लाह हैं और अल्लाह रसूल में आखिरी नबी हैं कुरान में आखिरी किताब हैं और रमज़ान रोचक मैसरा फ़र्ज़ हैं और मैं ज़िक्री बरात रोचक हाँ हर मर्द में रोचक नहीं होती कज़ाइयाँ पता बेदाम तो ए गप्पा मना महसूस भी कि वाजा यहाँ के मुनाफिकत का नगाएँ यहाँ होती कौम के सच्चा नहीं सीधे गप्पा होती कौम हमारा कुछ नहीं परचा कि ज़िक्री अर्ची पंचे के अरकान हंसते हैं शनिवार में एक वीडियो बनाया था 6-5 मिनट के मैं यूट्यूब पे तो हंसते हैं वजह ये बार तो अच्छी अखज़ करने वाज अच्छी जो उससे ज़ाहिर करने लूटी मर्दवंदी में बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन नबीना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि अजमईन रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली मुहतरम अवलन इशन के माँ मुहतरम वजह शेख मुफ्ती शामिर साहब ए आवाज़ के आई रहा तगत के रमज़ान मुबारक के एहतराम में बलोच अवाम हर चीज़ हस्तंत और सरकार गवर्नमेंट डेसी या कमिश्नर या दिग इंतज़ामिया हस्ता रमज़ान शरीफ एहतराम यकीनी भी बनाए कि रमज़ान मुबारक के माह तो का सर आम खुरदनोश चाहे मुसलमानी भी या गैर मुस्लिमी भी आई रोकथाम कनक भी यकीनन में दुरुस्तीनानी मुतालबें समझना और मादरुस्त वाज मुफ्ती साहब एक गफ़े हिमायत करें और सरकार होती बलोच कौमा दुरुस्त अपील करें कि रमज़ान मुबारक के एहतराम ये दिखे मुसलमान रोज़ादारानी एहतरामन समझना आहानी दिल आज़ारिया मकना और आहानी देमा खुरदनोश वग़ैरह मकना ताकि आहाना दिखे तकलीफ़ी बरसी बल्कि हर ज़ी शऊर कौम के आयतों का शऊर हा आयकीद हम ये मजहबी रसूमानी समझना एहतराम बाइलन बिका चूँकि मैं बलोच अक्सरियत अल्हम्दुलिल्लाह मुसलमान और रमज़ान रोचगा अगर मेला कन तो का हिंदू हा या सिख हा या ज़िगरी मजहब या कुजामे का मज़हब तो का रोचगी नेस्ते भले चूँकि एक अक्सरियत मुस्लिम आबादी तो का नश्तगा तो मुसलमानी माह तो का रोचगा आहाना बायदें सर आम ओटलान तो का वरग दियग मबी सर आम आहाना खुरदनोश चीज़ें वरग इजाज़त दियग मबी गवर्नमेंट हमें चीज़ें ख्यालदारियाँ बिकम बलोच मुसलमान हमें चीज़ें ख्यालदारियाँ बिकना और आधे के बलोच ज़िगरी फ़िरका में विरात के हंसना अहम ये चीज़ें ख्यालदारियाँ बिकना दो मिशन की मर्ची वजह सैयद मुल्ला नसीर कमालान साहब हम एक 4 मिनटी इमाम गोश दाश्त तो बहरहाल वाजह गफ़ इंतहाई बाज़ वशन गफ़ाम भले हमें एक गफ़े का जनक आएँ ना कमो हैरान है फर्चे के बाज़
زگری کے پیسرا زگری بتگا رندہ مسلمان بتگا شما اعلیٰ طبقہ مردم اینا کہ ان پڑھ جاہل شرریں کا ہانا زگری تو کا ایک بلائیں حیثیتی بتا اور تعلیم والا مردم بتگا آفدہ مسلمان بتگا تو ہانا ہوتی زگری مذہب تمام عقائد بیان کتگا ایک واجہ گشگائیں کو جب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول و آخری پیغمبر مننے تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری کلمہ کہ اللہ تعالیٰ مقرر کتا اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ دیکھے 6 جوز 4 جوز 5 جوز ہچمانی صرف 2 حصے تو کا مشتمل ہیں اشہد ان لا الہ الا اللہ ایک من گواہی دیا نیستے معبود برحق کے سوائے اللہ و اشہد ان محمد رسول اللہ اور ایک محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول ہے اور اللہ تعالیٰ قرآن مجید تو کا فرمانی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین محمد صلی اللہ علیہ وسلم شمع تو کا ہچ مردین فت نہیں بلکہ اللہ ہے رسول ہیں اور آخری پیغمبریں تو نبیانی ختم کنو کے چاہیے اچھی بات تا قیامت دیگے پیغمبر دیگے رسول دیگے نبی نیتیں تو زگریانی کلمہ ہم گندیں تقریباً لا الہ الا اللہ نور پاک نور محمد مہدی رسول اللہ سرا مشتمل ہے کہ ایک کلمہ وانا اگر آواز شکمہ محمد صلی اللہ علیہ وسلم ہوتی آخری رسول مننے تو ایک کلمہ ثبوت آچے کجادانت آیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمائے سند ثابت کتکن کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرہ شکمہ ایک کلمہ یا ای وڑا بوانے دومی شن کے آوشی میں قرآن ہمیں قرآن کے مائی مسلمان وانے ہمیں قرآن آوشم آوانے گائیں میں قرآن یکی میں خدا یکی میں پیغمبر یکی آیا قرآن مجید تو کا کو مراد بارہا آئے کو مراد تقدس بارہا کو مراد زیارت بارہا کو مراد تو کا رمضان شریفہ آئے گے بارہا چھیں حکم چھیں آیات ہست آئی مارا پیش بداری وقتی اگر آپ واقعی سچا ہیں قرآن مننی ہما وڑا کہ اللہ رسول ہمارا وشتہ قرآن بھی مننے یا آپ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانی محمد صلی اللہ علیہ وسلم مارا پیش بداری کہ آکشو محمد صلی اللہ علیہ وسلم مننا یک دینی رسوم ایک ما ادا کنا اور آئی ثبوت منا یا چھ قرآن دیے گئے یا چھ محمد صلی اللہ علیہ وسلم دیے گئے چھوتا من دینی رسم رواج ادا کتنا کنا اگر چھ مرچی ما گندے میں مسلمان باز فرقان تو کا باز خود ساختیں زیارت بنانا گوتا مثلا داتا گنج بخشیں لال شہباز کلندریں یا کہ عبداللہ غازی مزاریں یا عید گلہتے شرکیاتی اڈا بنائیں تگا مردم ادھر وہاں سجدہ کنا زیارت کنا اور چکلوٹاں وغیرہ ادھر شرکیاتاں شرکاں اور ادھرستے عملائیں اگر چی مسلمان فرقائیں تو کہلاتی ہے موجوداں کا اترا مسلمان گوشاں بل اے شرک ہم پورا ایمان نفیہ کا درستے عملان تیا ناکارا کا بچک اللہ تعالیٰ پیغمبر اکشگان ان اشرکت لا احبتن عملو اگر تو شرک بکنے تو منتے درستے نیک عملان برباد کنا تو یک کہ ایک مسلمانی فرقہ اللہ تی زیارت بنائیں تگا اشانی ہم ثبوت قرآن و حدیثہ نیستے اور ہمیں بڑا زگری فرقہ کہ سمجھانا شک ما محمد صلی اللہ علیہ وسلم آخری رسول مننے و آخری پیغمبر مننے بڑا آیا آج پیغمبر ای ثابت کت کنا کہ کوہ مراد یک مقامی ہے اور کوہ مراد رمضان ہے 20 ہفتہ آئے گی ضروری ہیں شینچو ثواب ہیں پیغمبر صلی اللہ علیہ وسلم تمام علم حدیث میں تو کا موجود ہیں مارچیں ثبوتی نگندیا فوریں قرر عرض تو کا ہر چیک مسلمان ہستا کہانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت دین اسلام سر ایمان آورتا سوائے بلوچ قوم ہچ مسلمان ہچ ملک کا کو مراد زیارتہ نیت معلوم بھی کہ واجہ اے گپ یا واجہ میں سادہ مسلمانان دو کا دیا گلوٹی یا ہوتی جند زگری عام سمجھانا زگری فرقہ مردمانہ دو کا دیا گلوٹی یا ہوتی جہندہ ود دو کا دیا گائیں واللہ عالم سمجھانا پرچہ دنیا مرچی چو بیکوف نہ ہیں تو ایک چیزیں گپ پہ جنے اڑا گپ پہ ثبوت ہم واقعی تو محمد صلی اللہ علیہ وسلم آخری رسول مننے واقعی تو محمد صلی اللہ علیہ وسلم اللہ آخری پیغمبر مننے چاہیے بعد گوڑا مہدی چیئے سمجھانا اگر آ مہدیہ تو سمجھا ہمائی ایک مسلمان منن تو آئیے شما مننے آئیے ثبوت کو مراد تو کا ہچی نہیں یا کو مراد آت کا یا نقش نگارے کو مراد تو کا ہستیں یا علاقہ تو کا ات کا ہچ سے ثبوت نہیں سمجھے نا نو کی فیداک بھی اللہ تعالیٰ آئیے فیدا کا حضرت عیسیٰ اچھی سمجھے نا زمانہ کا کہتے ہیں نو کی کہتے ہیں آئی تنودی نہ ات کا نہ آئی وجود کو مراد علاقہ تو کا چین چیزیں ہستیں نوکن دین بھی نہیں آ رہا نہ نوکن دین کاری نہ دیکھ نوکیں کلمہ کاری کا کلمہ تو کا لا الہ نور پاک نور محمد مہدی رسول اللہ شامل بگوں سمجھانا لفظ پاک و فد عجمی لفظ ایوہ سمجھانا عربی کلمہ تو کا وہ حسمان نہیں گو کلمہ اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
دومیشن کو واجہ شما رمضان روچگا مننے اور آوتی زگری کمیونٹی اوشن شما اگر سفر تو کا لاتے سفر چونکہ مسافرہ ورگ اجازت بلے سر عام مورے چھ رکانی بورے اللہ سفر تو کا مسلمان ہر چیز اگر سفر تو کا اثر عام وارت کت کا سفر تو کا اللہ اجازت داتا اللہ تعالی فرمان فعدۃ من ایام اخر سفر تو کا راہ سمجھا نا ہوٹل یا شمن نان بدہ ہوٹل والا یا نان بدہ چاہے مسلمان ہی بھی سفر آئیں راہ آئیں چاہے زگری فرقہ یا نان بدہ سر عام بورتے بلے کو مراد تو کا ورگ بوگائیں جیو شپا منجل پر جیو پورے روچا ورگائیں ورگائیں جیو ما ود دیتگاں کو مراد زگری سمجھانا رمضان کان تربتا دپچاں اور میں کرا زگری ہوت سیاد وغیرہ ہستا ما زانگائیں دپچاں روچک نہ اوش میں دین تو کا رمضان روچک فرض نہیں بلکہ شوال ذوالحجہ دہیں روچک فرض ایچی دو کہے سمجھے نا ما ہم یہ چیز اقرار کنان چوک واجہ گشگائیں سمجھے نا کہ زگری فرقہ ہر چیز عقیدیں آیا اوتی عقیدہ و نظریہ سرا مکمل آزادی ہے گو عبادت کنگ آہانی طریقہ مطابقہ کو مراد زیارت وغیرہ اجازت دے بھی آہانی دو ماہ قسم رکاوٹ فیدا کنگ میں بھی آہانہ تکلیف اچھا آہانی اوتی عقیدہ ہی میں نزدیک کا چی بلی بات نہیں بلی آہانی کر رہا ہوتی جند عقیدہ آہانہ انچو قیدگا اقلیات انچو کے اسلام اجازت داں کا ہوتی سمجھانا ہر چیز ہندوان یہودیاں سکھاں کجاماں کا ہوتی کجام چیزیں اسلام آہانا سمجھانا اجازت داں زگریان ہم انچو اجازت ہیں مسلمان ہیں تو کا رکاوٹ فیدا مکنم بل ایک آکشا میں مسلمان ہیں اور ما یہ چیزاں اگر تو یہ چیزاں واقعی مانے اڑا تو مسلمان ہی ہے اور گوڑا یہ چیزاں ثبوتا چھ اسلام فیش بدار چھ میں چارے ائمہ کرام اہل سنت والجماعت امام حنیفہ امام شافعی امام مالک احمد حنبل چاہاں چھ چیزاں ثبوتا فیش بدار سمجھے نا یہ دیکھے فقہی مذاہبان تو کا چیزاں فیش بدار دنیا تو کا چنچو سمجھے نا فقہی مذاہب اسلام ہستن اسلام تو کا یقین دین سرایاں تو یقین قرآن منو کا سمجھے نا آہن طرف اچھی کو مراد ہے وی عقیدہ ہے سمجھے نا بلکہ لاتے رہو برچک پاسپورٹ تو کا شانی مسلمان لے کے تھا سعودی عرب و نزاں کا چوئے نہ رہو گئے اتر پیش دار گئے حجہ رہو ادا احرام بندہ اتر پیش دار گئے بلے حقیقت سے سمجھے نا ہما مردم کو مسلمان بتگاں آگوش گئے کہ ما حج کو مرادہ سمجھیں سمجھے نا میں نزدیکہ مہدیہ یہ حج منسوخ تھا بلکہ اسلام پنچ ارکان منسوخ تھا ایون تواب دنیا تو کا صرف بیت اللہ بھی کوئی مراد بھی بے گئے میں اتجند خاندان مردمنگا زگری تو کا ہستا تو برحال یہ منافقت یہ لدیک بھی ما ہم گوشیں مسلمان سمجھے نا درست زگری کایاں کو مرادہ ہوتی زیارتی کنا ہوتی سمجھا رسومی چھونے ادا کنا ہنا اجازت دیکھ بھی سرکار ہنا تحفظ بھی دا اے دیکھ مسلمان وہاں دیما رکاوٹ میں بنا بلے ایک وطارہ دوکہ مدیاں عام سادہ مسلمانان دوکہ مدیاں ہوتی جند زگریانا جاہلان ہم دوکہ مدیاں تو چنگو سمجھا نا گوشے مننا اور آنگو عقیدہ تی سمجھا نا جند عمل تی چیز تو کا خلاف ہیں تو یہ قسم یہ غلطیں الفاظ آواجہ ادا کرنے گائیں البتہ ایک آگوشی رمضان احترام بالکل رمضان احترام سمجھا نا چاہے اگر رمضان روچک مامنی بلے آئیہ کنگی ہیں برچک مسلمان اکثر بلوچ قوم مسلمان اکثریت اور روچگنت حسن تربت علاقے گیشتر مردم مسلمان اور روچگنت سمجھے نا اور یہ ہمارا مہذب ہر ملک کے مہذب قوم سمجھے نا نشانی کا عبائدیں یا فرقہ دومی سمجھے نا مسلمان چیزیں مکن کے مسلمان دل آزاری بیتے ہیں تو واجہ مفتی شامیر صاحب ہے یہ مطالبہ سمجھے نا اور آواز کارے کا آئی شرعی الفاظوں یا اکتم آئی خیر مقدم کریں بلے ایک اف کے آگوشگائیں ہو جا ما سمجھے نا مسلمان ہیں اور ما زگری اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری رسول مننے قرآن میں ہمیں قرآن ہے گوڑا ہوتی اے چیزانا چے قرآن حدیثہ ثبوت بکاں اور ہوتی کلمہ چے قرآن حدیثہ ثبوت بکاں سمجھے نا مرچی معاملہ بیوقوف نہیں اہل علم ہستاں علمی کتاب ہستاں سمجھے نا یہ چو آسان نہیں کون چو عام مردمہ دھوکہ دیاں لہٰذا یہ مسلمان چی چیزا چے آگاہ بے با کہ ایک گپانا کو واجہ جنگائیں حقیقتہ چی برعکساں